الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله പേര് വിളിക്കണ്ടല്ലേ മസൂദ് ഓസിൽ മസൂദ് ഓസിൽ ഓസിൽ നൈന മസൂദ് ഓസിൽ നൈന മസൂദ് ഓസിൽ നൈന മസൂദ് ഓസിൽ നൈന മസൂദ് ഓസിൽ നൈന ഒരിക്കലും വരെ ഒന്നെല്ലാരും കണ്ടിട്ട് വേഗം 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 കൊടുക്കണ്ട എത്ര നേരം വെയിറ്റ് എടുത്തോട്ടെ